تلاميذي الأعزاء، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بعد ما شفنا الأسئلة اللي كتعلق ببوط ميرفاي في شابيتر 1 وبعد شابيتر 2 شابيتر 3 وصلنا للشابيتر 4، وغادي نحاول إن شاء الله أننا نعملوا بحال اللي درنا في الحلقات السابقة، نشوفوا هذه الأسئلة اللي هي من المفروض أنها تنزل في الامتحان الجهوي يا إما بنفس الصيغة وإما بصيغة مختلفة، بما أن الأسئلة ديال لابوط ميرفاي ولات كتكرر بزاف د الأحيان، لأن لابوط ميرفاي هذه سنوات كثيرة وهي مقررة في البرنامج ديال الجهوي. فنبدأ إن شاء الله. بسم الله. Les événements les plus importants dans le chapitre 4. Les premiers jours de printemps, le narrateur et sa mère sont invités chez Lalla Aïcha. بمعنى أن الأيام الأولى ديال الربيع، فصل الربيع، والحكي ومو غادي يكونوا معروضين عند Lalla Aïcha. من بعد سيدي محمد joue avec les enfants de la maison à la mariée. Le jeu s'achève par une dispute et des hurlements. يعني سيدي محمد كيلعب مع صحابو الولاد داخل الدار كيلعبوا العروسة. هاد اللعب ديالهم غادي ينتهي بالخناقات وبالدباز وبالصداع. ثم Lalla Aïcha raconte à Zoubida les malheurs de son mari. يعني Lalla Aïcha كتعاود المصائب ديال راجلها زبيدة. من بعد الحدث الرابع، de retour à la maison، Lalla Zoubida raconte à son mari les ennuis de son ami. يعني أن رجعت Lalla Zoubida للدار ديالها عاودت المشاكل ديال صاحبتها، يعني صاحبتها Lalla Aïcha. من بعد le père à son tour se charge de raconter les histoires d'Abdallah l'épicier. الوالد حتى هو يعني بالدور ديالو كيعاود قصص ديال عبد الله مول الحانوت. ننتقلوا les questions et les réponses. Question 1. De quelle saison s'agit-il؟ يعني اش من فصل كيتعلق به le chapitre. C'est le début du printemps، يعني البداية ديال يوم الربيع. La deuxième question, chez qui Lalla Zoubida et son fils étaient-ils invités؟ عند من كانت Lalla Zoubida وولدها معروضين. Réponse, Lalla Zoubida et son fils étaient invités chez Lalla Aïcha، يعني أنهم كانوا معروضين عند Lalla Aïcha. La troisième question, où habitait Lalla Aïcha؟ في كانت كتسكن Lalla Aïcha. Lalla Aïcha habitait زنقة حجامة. Question 4, qui d'après le narrateur parlait peu et priait beaucoup؟ شكون بالنسبة للحاكي كان كيتكلم أقل وكيصلي بزاف؟ La réponse, celui qui parlait peu et priait beaucoup, c'est son père، يعني كان هو الوالد ديالو. Cinquième question, de quelle figure de style s'agit-il dans l'énoncé suivant? Mon père, il est vrai, parlait peu et priait beaucoup, mais ma mère parlait trop et ne priait pas assez. Bien sûr, c'est une antithèse. ودا لاحظتوا بأن عندنا هنايا يعني كلمات متناقضة. عندنا peu et beaucoup. peu هو العكس ديال beaucoup، وعاود عندنا trop هي العكس ديال pas assez. donc c'est une antithèse، يعني كتحمل مسائل متعارضة. Question 6, montrez comment Lalla Aïcha se joue de ses voisines. ظهرنا كيفاش Lalla Aïcha كتضحك على الجيران ديالها. Réponse, Lalla Aïcha sait que ses voisines épient ses dires. يعني كتعرف Lalla Aïcha بأنهم كيتجسوا على الكلام ديالها. C'est pourquoi
elle ne manque pas de les flatter hautement avant de chuchoter à l'oreille de son invité sa véritable pensée. بمعنى بأنها كتملق الجيران ديالها بصوت عالي، كتكلم بصوت عالي باش تسمع ليهم قبل ما تهمس في الودن ديال الضيفة ديالها بداك الشيء اللي كتفكر فيه حقيقة، يعني أنها كتفكر العكس داك الشيء اللي كتقول. Question 7. Dieu m'a béni lorsqu'il m'inspira l'idée d'habiter cette maison où toutes les femmes vivent comme des sœurs. طبعا هذا الكلام ديال لاله عائشة اللي كتبغي تقول فيه ربي يبارك فيا من يوحالي أنني نسكن في هذه الدار اللي النساء فيها كيعيشوا بحال الخوت. Bien sûr, la question ici c'est quelle est la figure de style dans ce passage. C'est une antiphrase. معنى l'antiphrase ça veut dire le contraire de ce que l'on pense. الواحد اللي كيقول واحد الكلام العكس اللي كيفكر فيه، كيقول العكس ديال داكشي اللي كيامن به. لاله عائشة هنايا كتقول واحد الكلام هي اللي هي ما كتفكرش فيه، كتفكر في العكس ديالو، كتقول بان بحال بانها كتبغي داك الناس ولكن في الحقيقه هي ما كتبغيهمش. اذا c'est une antithèse. La question 8. En quoi consiste le jeu du narrateur avec les enfants de la maison? يعني شنو هو اللعب اللي كان كيلعب لو ناراتور مع الولاد ديال الدار؟ Réponse. Le narrateur et les enfants jouent à recevoir des invités et à la marier. كانوا كيلعبوا انهم كيستقبلوا الضيوف وكانوا كيلعبوا العروسه. Question 9. Par quoi finit le jeu des enfants? كيفاش كان كينتهي داك اللعب ديالهم؟ La réponse. Le jeu finit par une bataille et des hurlements. كان كينتهي داك اللعب بالدباز وبالغوات. La question 10. Quel type de portrait fait la mère du narrateur de ses voisins? يعني شنو هو الوصف اللي كانت كتعمل الأم ديال الحاكي للجيران ديالها؟ La mère fait des portraits valorisants de Rahma, sa voisine du premier étage, Fatma, sa voisine d'en face et tante Kenza la chouafa. يعني كانت كتعمل واحد الوصف إيجابي لرحمة ولفاطمة والكنزة الشوافة. La question 11. Une des femmes monta, distribua des taloches et des insultes, traita de démons innocents et coupables. La question c'est quelle est la figure de style ici? Bien sûr c'est un oxymore. كيفاش غادي نشرحوا الاوكسيمور؟ هو بحال لونتيتيز، يعني جوج د الكلمات متناقضه متعارضه في نفس الجمله، الا ان في لونتيتيز ديك الكلمات كيكونوا مفروقين بشي حاجه، بشي كلمه ولا شي بريبوزيسيون، يعني ماشي لاصقين. في الاوكسيمور كيكونوا لاصقين. هنايا عندنا الاوكسيمور هو ديمون انوسون، شي ديمون انوسون، شياطين بريئة لاصقة مع بعضياتها. يعني في هذا المعنى ديال هذا الباساج واحد المرأة اون فام طلعت وبدات كتفرق الطروش الصفعات والسبان. تريتا دو ديمون انوسون، يعني وصفتهم بأنهم شياطين أبرياء et coupables وفي نفس الوقت آثمين. La question 12. Qu'annonce le dialogue de l'Arabi avec sa femme Aïcha? يعني باش كيتنبأ لنا داك النقاش أو الحوار ما بين العربي ومراته عائشة. Il présage des problèmes que Aïcha raconte à Lalla Zoubida en pleurant. يعني كيتنبأ لنا بمشاكل كانت كتعاودها عائشة للا زبيدة وهي كتبكي. Question 13. Qui est عبد القادر؟ شكون هو عبد القادر؟ Réponse. C'est l'associé de مولاي العربي، يعني الشريك ديال مولاي العربي. Question 14.
quelle expression dans le texte montre que le Ma'allim Abd Salam déjeune chaque vendredi chez lui. شنو هو العبارة اللي كتدل على أن المعلم عبد السلام كيتغدى كل جمعة في الدار ديالو عنده. L'expression est selon sa coutume. هي selon sa coutume كما العادة. Question 15. Après le déjeuner de vendredi, que fait Lalla Zoubida من بعد الغدا ديال الجمعة اش كدير لالا زبيدة؟ Après le déjeuner du vendredi, Lalla Zoubida raconte les problèmes de Moulay العربي avec un certain عبد القادر. من بعد الغدا غتبدا تعاود المشاكل د واحد مولاي العربي مع شي واحد سميتو عبد القادر. Question 16. Qu'est-ce que عبد القادر a-t-il prétendu? اش كان كيدعي عبد القادر؟ Avoir versé la moitié du capital de l'affaire de مولاي العربي. يعني أنه خلص النص ديال رأس المال ديال مولاي العربي. Une question de langue aussi. Mes belles robes avaient souffert de la boue. أن هذا اللباس تألم بهذا الغيس هذا. إذن la figure de style ici personnification. وعارفين بأن la personnification c'est donner des caractéristiques humaines à quelque chose d'inhumain أو لا d'inanimé. لما الجماد كنعطيو الأوصاف ديال اللي فيها الحياة لواحد الجماد. Question 18. Comment les amis d'Abd Allah le qualifiaient-ils? كيفاش الأصحاب ديال عبد الله كانوا كيوصفوه؟ Réponse sage, poète et voyant. يعني حكيم وشاعر و يعني كيتنبأ. Question 19. Comment les ennemis d'Abd Allah le qualifient-ils? كيفاش كانوا الأعداء ديالو ديال عبد الله كيوصفوه؟ كانوا كيوصفوه menteur, hypocrite et sorcier. menteur كذاب، hypocrite منافق، sorcier يعني ساحر. شوف هنايا عندنا اون سورت دونتيتاز العكس داكشي اللي فات من قبل كان ساج، هنا عندنا مونتور. قبل كان عندنا بويت شاعر، هنا كان منافق. قبل كان عندنا فويون يعني انسان كي يشوف الغيب يعني ايجابي، هنا عندنا ساحر. Question 20. Quelle est la caractéristique principale de ce personnage? كنتكلموا على عبد الله، اذا شنو هو لا برينسيبال كاركتيرستيك، شنو هو الوصف الرئيسي ديالو؟ La caractéristique principale de ce personnage est qu'il est mystérieux. هو أنه غريب، insaisissable، ما يمكنش تشدو، puisque les points de vue le concernant sont contradictoires. يعني الآراء من حوله متناقضة، ولهذا كيجعل منه واحد الإنسان غريب غامض. Question 21. C'est une question de langue. Elle se leva pour regarder par la fenêtre, rencontra les yeux d'une voisine penchée elle aussi sur la balustrade. يعني أنها ناضت باش تشوف واحد النافذة وتلقت العينين ديال الجارة ديالها اللي حتى هي محانية على الستارة ديال الدار. الستارة هي هاد الصورة اللي درت لكم فيها باش تعرفوا شنو هو هاد لا balustrade. De quelle figure de style s'agit-il ici? C'est une synecdoque. La synecdoque, c'est prendre la partie pour le tout. يعني واحد الحاجة شرحناها مزيان في chapitre 3 اللي فات، عطينا المثال ديال demander la main de la fille، يعني طلب يدها، مشى يتزوجها طلب يدها، كنقولوا ما طلبش يدها، طلبها ككل، هذيك كتسمى لا سينيكدوك. هنايا عندنا لي زيو دو لا فوازين، معنى ديالها ماشي اللي هي ما تلقاتش العينين بوحدهم، ولكن تلقات مولات العينين يعني ككل. إذن لا بارتي بور لو تو، إذن سي اون سينيكدوك. Question 22. Quel âge avait la mère du narrateur? شحال كان عندها من سنة la mère du narrateur? La mère du narrateur avait 22 ans. Question 23. De quoi se composait le menu du repas de ce vendredi?
شنو كان لو منيو يعني باش كان كيتالف الغدا ديال الجمعه داك الجمعه هذاك. Le menu du repas se composait de mouton aux artichauts sauvages, couscous au sucre et à la cannelle, salade d'orange à l'huile d'olive, du thé à la menthe. يعني كان كيتالف من الحولي بالخرشف وكان فيه كسكسو بالسكر وبالقرفه، واحد السلطات ديالي الجميله شين بالزيت ديال الزيتون وفيها اتاي بالنعناع. Question 24. Je pense à لاله عيشه et mon cœur saigne. ملي كنفكر في لاله عيشه القلب ديالي كيتدمى كيخرج منو الدم. Donc de quelle figure de style s'agit-il? طبعا هذه c'est une hyperbole يعني مبالغه. Que nous permet-elle d'apprendre sur le personnage de لاله زبيده؟ هذه الفيغور دو ستيل اش كتعطينا من معلومه كتعطينا على لاله زبيده؟ La réponse, لاله زبيده est une femme sensible, مرأة فيها إحساس رهيف. Elle est profondément touchée par ce qui arrive à son ami intime. وتأثرت بزاف بهذا الشيء اللي كيوقع للصديقة المقربة ديالها. Question 25. Quelle est la tonalité dominante ou bien le registre littéraire dans le passage qui va de Dieu écarte de notre chemin jusqu'à il l'associe à son affaire. إذا نرجعوا للتكست ونشوفوا هذا الباساج هذا. Quelle est la tonalité dominante يعني شنو النبرة اللي فيه؟ النبرة هي la tonalité c'est la satire. Elle est satirique. C'est une tonalité satirique. Satirique بمعنى السخرية. أنتم ضروري خاص التلاميذ يراجعوا شنو هما les tonalités dans le texte. La satire, la justification qu'on peut donner, c'est que لاله زبيده critique l'hypocrisie de la tromperie de عبد القادر. يعني أنها كتنتقد بسخرية الخيانة ديال عبد القادر. ما بقى لي دابا غير نودعكم، وإذا استفدتوا من هذا الدرس هذا باش تشجعوني أنني ندير الدروس الباقية، إذا نديروا شاركوا معي في القناة وخليوا واحد اللايك. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.